السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں سنگت، دوست، احباب سب تندرست، فٹ فاٹ ہوسی۔ سنگت، اڄ ماشاءاللہ ویندے پئے ہیں بڑی پیاری اور گڈ نیوز، خوبصورت جئی جگہ تے، خوبصورت جئے علاقے تے، خوبصورت جئے جگہ تے۔ نال رہسو، ساݙے محبتاں کریسو، پیارا پیاری سپورٹ کریسو اور خوبصورت جئے ویدر تے، خوبصورت جئے ماحول تے، خوبصورت جئے کنڈیشن نال چلدے پئے ہیں نہر دے کنارے تے۔ ماشاءاللہ گیسٹ ہاؤس توں کراس کر کے ویندے پئے ہیں پیاری جئی جگہ تے۔ بادل بݨے ہوئے ہن، خوبصورت جئے پلاں، خوبصورت جئے نہراں، پاݨی دا نظارہ تے ٹھنڈا ٹھنڈا بھرا تہاݙا سلیم کھوکھے والا آپ۔ تے ماشاءاللہ محبتاں کریسو، پیارے پیارے کمنٹ کریسو، ݙسیسو اڄ دا ولاگ تہاکوں کیسا لڳسی ساݙا۔ ساݙا ولاگ لڳسی اڄ دا تہاکوں دلچسپ۔ تے پیارے جئے پھلاں دے نالوں، پیارے جئے خوبصورت جئے بادلاں دے وچوں کراس کریندے بھرا تہاݙا ویندا پئے اڄ بڑی دور تے سفر تے۔ تساں نال رہسو، محبتاں کریسو اور جڑے رہسو۔ جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں آئے ہوئے ہن تے پیارا جیہا کمنٹ کریسن تے پیارا جیہا سبسکرائب مریسن۔ اڄ the special person Saleem کھوکھے والے کوں مارو سبسکرائب جلدی جلدی۔ جتنا جلدی تھی سکے سبسکرائب کرو۔ سبسکرائب توں بعد خوبصورت جیہاں تہاکوں نظارے ݙکھاؤں، خوبصورت جیہاں علاقے ݙکھاؤں، خوبصورت جیہاں علاقیاں دے وچوں وزٹ تھیندا ہویا ݙکھاؤں۔ اساں چلدے پئے ماشاءاللہ پیاری جئی لوکیشن تے، لوکیشن چل کے تہاکوں ݙکھیندے ہیں تے تساں نال رہسو۔ ویڈیو تھوڑی وݙی ہے لیکن وݙی ویڈیو دے نال تہاکوں چس آسی۔ کیونکہ اڄ دا ولاگ بڑا دلچسپ تے اڄ دا ماحول ہے۔ اکثر میرے ویور آہدن کہ سلیم توں دلچسپ آہدیں، تھیندا نہیں ولاگ تے، لیکن اے ہے تہاݙا بھرا کھوکھے والا سلیم۔ تے اڄ دا ولاگ تہاکوں دلچسپ تھیندا ہویا ݙکھیسوں تے باقی نال رہو، محبتاں کرو ساݙے نال، پیارا پیارا کمنٹ کرے، سبسکرائب کرݨا بھلݨا نہیں۔ اور اڄ دی ویڈیو ساݙی شیئر کرݨی اپݨے یار دوست احباباں نال۔ تے چل کے تہاکوں ݙکھیندے ماحول، جیڑھے ماحول تے اساں ویندے پئے پیارے جئے دے۔ بجتا ہے صبح شام نعرہ علی علی، بکھیاں تے ننگیاں دا سہارا علی علی۔ صوفی تے قلندر دا نتیجہ علی علی، افضل وظیفیاں توں وظیفہ علی علی۔ لقمہ لنگر دا چھیتی چھیتی ٹر گݙیے، لمبا سفر قلندر دا، اے سوہݨا لڳدا اے علی والا، پیارا لڳدا اے علی والا۔ او کسے وی میدان وچوں جا سݨ لے، سݨ لے، سݨ لے، او نئیں او بھڄدا علی والا، چنڳا لڳدا اے علی والا، پیارا لڳدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا۔ کسے وی میدان وچوں سݨ لے، نئیں او بھڄدا علی والا، چنڳا لڳدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا، پیارا لڳدا اے علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا، چنڳا لڳدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا۔ مان کے دود لا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا ہے، تیور بدلے لال سخی دے، جوش شہباز کوں آیا۔ اے بودلہ کتھ ہیں توں، ہݨ آ جا، آ جا، آ جا۔ او تینوں سݙدا اے علی والا، چنڳا لڳدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا، پیارا لڳدا اے علی والا۔ اچھا سنگت، تساں سوچیندے پئے ہوسو کہ سلیم کھوکھے والا اڄ ویندا کیݙے پئے؟ سنگت، تساں دا سوچݨا برحق ہے۔ تے اساں اڄ ویندے پئے ماشاءاللہ سلطان ایوب قتال سائیں دے میلے تے۔ میں آہداں سائیں ویور، کیا بات ہے۔ اڄ تساں بڑے حیرت اچ پے ڳئے ہوسو، بڑی کنفیوژن اچ پے ڳئے ہوسو۔ تے اساں اڄ میں کہ کلیئر کر ݙیوں کہ اساں ویندے پئے سلطان ایوب سائیں میلے تے۔ اے ہے ساݙے نال دے گاؤں دے نال، یعنی کہ ساݙا تھوڑا سفر ہے۔ سفر کر کے، ٹریول کر کے اڄ اساں پہنچے میلے تے۔ اے سامݨے آ ڳیا میلہ بابا سلطان ایوب سائیں دا۔ بڑا وݙا میلہ ہے ویور۔ تساں نال رہسو، تہاکوں وزٹ کرویسوں، میلہ گھمیسوں، تہاکوں بڑا دلچسپ ماحول ݙکھیسوں۔ تے اڄ دا ولاگ اونویں ہی والا چست ہے۔ تے ایں ولاگ دے نال اڄ سبسکرائب مریسو، سبسکرائب مارݨے بھلݨا نہیں ساݙے چینل۔ یار دوست احباب محبتاں کریسو۔ تہاکوں پیارے پیارے ایویں چیزاں ݙکھیسوں، پیارے پیارے جھولے تے پیارے پیارے تہاکوں میلے دا ماحول تے میلے دا نظام ݙکھیسوں۔ ویور، انٹر تھیندے پئے میلے دے اندر، سامݨے لکی رانی لڳی ہوئی ہے۔ تے باقی ہݨ انجوائے کرو، چس چاؤ، نال جڑے رہو۔ تے اساں ویڈیو بݨیسوں، ولاگ بݨیسوں، پیارے جیہے یار دوست احباب ݙکھیسوں اور تہاکوں چس چویسوں، تہاکوں چس آوݨی ہے اور چس دے نال ہی تساں ساݙے نال رہوݨا ہے۔ ولاگ سرائیکی کلچر، بابا سلطان ایوب میلہ قتال سائیں دے۔ چلو نال رہو، جڑے رہو۔ سنگت کیویں ڳالھ ہے، ایویں تساں سمجھو جیویں مٹھائیاں، چیزاں، میں آہداں جلیبیاں تے رمضان شریف دا مہینہ ہے، بڑا پروٹوکول تے بڑا ماحول سجا ہویا ہے دہی بھلے تے بڑے میں آہداں کہ ماحول ہے۔ تے باقی ہݨ ݙیکھو ویڈیو دا دلچسپ انجوائے کرو، پیارا جیہا کمنٹ کرو۔ بابا سلطان ایوب دا میلہ فل پھبا ہویا، سجا ہویا ہے۔ ہر چیز، میلے، جلیبیاں، پکوڑے، میں آہداں کہ اخیر ہے رمضان شریف دے مہینے کٹ کٹی ہوئی ہے عوام نے۔ چلو مزید نال رہو، محبتاں کرو، ݙیکھو ماحول، ولاگ ݙیکھو، سرائیکی نظارے دے ول بابا سلطان ایوب دا میلہ۔ سبسکرائب مارنا نہ بھلائے ساݙا چینل۔ علی کا باغ بسانے آ رہا ہے، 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 بسانے آ رہا ہے۔ شہزادے۔ ہر بندہ ہی انہوں پانی کو ڈبا کے پانی پلا کے شفا میرے اللہ نے دینی۔ بولو صحیح ہے؟ اس وقت قلندر دی دعا، بیٹا پیر نال بہہ جا تلے، بہہ جا تلے، بہہ جا تلے، تینوں کہہ رہا۔ ہݨ توں سݨیا نہیں؟ نیکی والے کم تے زمانہ، برے کم تے نہیں زمانہ۔ بولو صحیح ہے؟ چلو جی۔ ہاں۔ 200 روپے۔ آ گئے پیاری پیاری پیاری۔ تہاݙے سامݨے چل رہی ہے۔ سامݨے سونے دا۔ ایندے وی لوکی سارے باداماں دے گھوٹے نے، بڑے نظارے، گھوٹا پیݨ والا منگدا تے ویچݨ والا سکدا۔ چھوٹا گلاس 40 روپے دا، وݙا گلاس 50 روپے دا۔ اڄ وی ایویں ہی بوٹا 1 کلو دا ڈبہ، بھائی پرویز کولوں باداماں دا گھوٹا پیو دوستو، اور پھر قسمت نال ملے گا۔ کوئی دھوکا خراب ٹھگی والا کم نہیں۔ جیڑھا ہے ایدا منکر، او بندہ شیطان اے، زمانہ ڄاݨدا علی دی شان اے، زمانہ ڄاݨدا علی دی شان اے۔ اے ناصر نبیاں دا، ناصر نبیاں دا، شاہ مردان اے، زمانہ ڄاݨدا علی دی شان اے۔ علی لجپال دے سر تے ہر ہک جنگ دا سہرا ہو، علی لجپال دے سر تے ہر ہک جنگ دا سہرا، نبی نے بازو نپ کے کیتا نکھیڑا، نبی نے بازو نپ کے کیتا نکھیڑا۔ نہ بعد اچ جھگڑا کرنا، نہ ایویں لڑ لڑ مرنا، نہ بعد اچ جھگڑا کرنا۔ لو ویور، اے ہے موت دا کھوہ۔ ݙیہدے پئے وے نا، اتھاں عوام اتے ونڄ کے موت دے کھوہ دے وچ چیزاں ݙیکھسی، بھڄدیاں ہوئیاں کاراں ایرا وغیرہ۔ تاں اے سامݨے ماشاءاللہ جھولے لڳے ہن، بڑا پیارا نظام ہے۔ تے میں آہداں ویور کہ کمال ہے، کشتیاں، جھولے، پنگوڑے، ویدر we بڑا پیارا ہے۔ تے اس سائیڈ تے لڳی ہوئی ہے لکی رانی سرکس۔ اے ویور انہاں دا شو ٹائم ہی ہے، گھوڑے وی ہن تے بڑیاں عجیب عجیب چیزاں۔ لکی رانی، جیویں لکی رانی دا سرکس دا کرتب ہوندے، اونویں ہی ہے۔ بڑا پروٹوکول ہے، بڑا ماحول ہے میلے تے۔ تے ماشاءاللہ میلہ بڑا زور دا پھبا ہویا ہے۔ جیں یار دوست احباب نہیں ݙٹھا تاں ساݙے ولاگ توں میلہ انجوائے کرے اور تہاکوں چس آسی ساݙا میلہ۔ سلطان ایوب آبائی گاؤں دا ساݙا میلہ ہے، بڑا پیارا اور خوبصورت ہے۔ بابا سلطان ایوب دربار دا ناں ہے تے بڑا پیارا میلہ ہے تے بڑا پیارا زور ہے تے زوراں دا شوراں نال ہے ماشاءاللہ۔ سنگت کیویں چس آندی پئی کوئی نہ؟ مٹھائیاں تے بڑے میں تاں پروٹوکول تے کھاݨے تے ماحول۔ سنگت اتھاں بعض بزرگ ہک ودے ہن تے ماشاءاللہ اٹھ گھدی ودے ہن آپ تاں۔ اڳلے میلے دے اندر ہی اٹھ چلائی ودے ہن، جتھے کن بندے ودے ہن نا، بندیاں دی آمد و رفت ہے، اتھاں اٹھ دی وی نال آمد و رفت ہے۔ بابے نے اتھوں کن لنگر گھدے، روٹیاں گھدیاں، روٹیاں گھن کے تے اٹھ دے منہ وچ ݙتیاں سی۔ تے میں آکھیا اپݨے پیارے جیہے ویوراں کوں، اٹھاں دی محبت کرݨ والیاں کوں ݙکھاواں۔ او ݙیہدے پئے سامݨے بابے نے اٹھ کوں روٹیاں کھوائیاں۔ تے محبت پیار کرݨ والے اٹھ کوں ایویں ہی لوگ ہونے، ݙیہدے پئے وے نا۔ تے ماشاءاللہ بابا روٹیاں کھوائیاں سی، جیڑھا بابا آندا پیا نا، ہی بابے دا اٹھ ہے۔ تے پچھے ہک بابا اٹھ پکڑ کے کھڑا ہے، تے اٹھ ماشاءاللہ بڑا سوہݨا ہے، اللہ دی زندگی دی خیر کرے۔ خوبصورت تے بڑا پیارا ماحول ہے۔ اڳلا بھرے بازار دے وچ اٹھ گھدی ودے، شوق شوق دا مُل ہوندے سنگت۔ تے چیک کرو اٹھ دا نظارہ، اے ماشاءاللہ اساں کول تھی ڳئے تے اٹھ ݙیکھو۔ سبحان اللہ، کیا بات ہے ویور۔ اٹھ دے ول میں تاں اٹھ ہے نا۔ تے نال ہی ایویں ݙیکھو ساݙے نال مزید گزرے اٹھ، اساں کہتے کوئی پیارا جیہا ݙکھاؤ سین، کیسا پیارا اٹھ ہے، او ویندا پئے وے۔ کمال ہو ڳیا سنگت۔ باقی شام دے یادگار میلے منڈیاں دے ہار شنگار۔ دوسرا بھی اچھی پا رہا تھا۔ جدا کتھوں ہے پہلے پتہ ہے؟ جدوں تیرا دل کرے۔ چل، میں سیدھا چل پیا، چل پیا۔ ہاں۔ بجلی تے جیڑھیاں چلدیاں نا کاراں، او چلائی ودن۔ میں آہداں کیا بات ہے، تے ایݙوں ماشاءاللہ ساکوں سبسکرائبر وی مل ڳئے ہن، کیا بات ہے۔ اے بھائی ہوری ساݙے ویور ہن، تے انہاں کی وجہ توں اساں ویڈیو ݙیہدے ہیں۔ میں آکھیا لو سر، اساں تہاکوں ولاگ پا لینے ہیں۔ میں آکھیا تہاکوں کل والے ولاگ تہاکوں مل ویسوں، تساں کل والے ولاگ وچ آ ویسو۔ تے مزید انہاں آکھیا جی ساکوں وی ولاگ لیاؤ۔ تے ماشاءاللہ ولاگ وچ آ ڳئے تے میں آہداں کہ بڑے خوش تھئے کھڑے ہن۔ اڳاں مزید ݙیہدے پئے وے، انہاں کوں مزید ولاگ وچ گھن آئے ہیں اور چس آ ڳئی ویور۔ ایویں نال جڑے رہسو، محبتاں کریسو۔ تہاکوں پیارے پیارے سرائیکی نظارے ݙکھیسوں راہندے۔ اے بھائی ہوری بڑے خوش تھئے ہوئے ہن، ماشاءاللہ، انہاں آکھیا ساکوں تساں ولاگ وچ گھن آئے۔ آصف چل نکلݨ والی کر یار۔ چل یار۔ چل آصف۔ آتی ہے یار۔ میں تیکوں آکھیا اے ٻلدی ہے کہ کوئی نہ، تیں کہ ٻلدی ہے۔ لو ویور، لاسٹ پروگرام اتھے اینڈ، تے ملسوں نیکسٹ ولاگ نال خوبصورت جیہے نال۔ دہی بھلے توں کھا گھدن تے ماشاءاللہ چلدے ہیں گھراں نوں، گھر چل کے ملدے ہیں پیارے جیہے ولاگ نال۔ اور خوبصورت جیہے ولاگ نوں ݙیسو اجازتاں، نیکسٹ ولاگ۔ اللہ حافظ۔ آرام، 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 آرام۔ اوئے آوے ڈان۔ آؤ سجنو، ویریو، جٹو، زمیندارو، ملکو تے راجیو۔ ویور، ولاگ دا کریندے پئے سے اتھے اینڈ تے میں آکھیا تہاکوں پیارا جیہا سین رات دا ݙکھا چھوڑوں، کیونکہ شام اندھارا تھی ڳیا ہئی۔ ویندے پئے سے گھراں توں تے میں آکھیا تہاکوں ݙکھا چھوڑوں۔ اللہ حافظ کر کے، اللہ حافظ۔ تے اڄ دے ولاگ نال ساکوں ݙیسو اجازتاں، کل پیارا جیہا ولاگ گھن کے تھیسوں حاضر۔ اور رات the time تھی ڳیا نا، میں آکھیا تہاکوں رات دا سین ݙکھاؤں، رات دا سین کیسا لڳدا پیا۔ بابا سلطان ایوب میلہ۔ تے ایں ولاگ تے ساکوں محبت کرائے، ایں ویڈیو نال ساکوں اجازتاں ݙیسو اور اللہ حافظ۔